አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀመረ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shoat@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ጽፉልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ቅዱሳን ለማዓት ምሪኦ ክልተ አይነት ሰይፍ ዲብል ክልተ አይነት ካብ ክልተ ዘአፉ ሰይፍ ዲኮንስ ክልተ አይነት ሰይፍ ይደሉ ዕብራውያን ሸድሸይ ምዕራፍ ኣብ 14:16 ናይ መንፈስ ሰይፍ ማለት ቃል ኣምላኽ ሕዙ ኢሉ ዊች ኢዝ ጉድ እዚ ሕጂ ናይ መንፈስ ሰይፍ ድብል ቃል በቓል ትርጉማ መንፈስ ቅዱስ ድህበኩም ሰይፍ ኢልከ ሰይፍ በካ መንፈስ ቅዱስ ከምዚ ኢልካ ተዛርብ ከምዚ ኢልካ ኣውች ከምዚ ግበር በዚ ኺድ በዚ እቶ እንዳበለ ቃል ይበካ ንሱ ምስ ገበርካ የበቃ ትወቕዖ ንፀላ ትወቕዖ ትሕዝኖ ንፀላ እግዚኣብሔር ይመስገን እዚ ናይ መንፈስ ብመልኣኽ ኣቢሉ ክበካ ክእል መንፈስ ቅዱስ ኣብ ኣእምሮ ከዘክረካ ክእል መንፈስ ቅዱስ ኣብ ኣንደበትካ ከቐምጦ ክእል መንፈስ ቅዱስ ንፀላ ይትወቕዓሉ እዚ መጥቅዕ እዩ ካልእ መፅረብ ኣሎ ዕብራውያን 4:12 ብሉይን ሓድሽ ባሓሰ ኣድሓዘት ዕብራውያን 4:12 ቃል ኣምላኽ ካብ ክልተ ዝኣፉ ሰይፍ ይበልሕ ኢልካ ሕጂ ኣብኣ ንዕብራውያን ይፅሒፍ ኣሎ ዕብራውያን ማለት ከእስራኤላውያን ንሓደ እስራኤላዊ ሰይፍ በሎ ኣሃ ኣብለካ ናት መስዋእቲ ክቕርብ ከሎ እስራኤላውያን ሰለስተ ዓይነት መስዋእቲ እዮም ዘቕርቡ ቶም ሃፋትን ብዕራይ ቶም ማእከሎት ድዑል ቶም ታሕቶት ከዓ ርግቢት ኩለን ግን ንመስዋእቲ ቀርባ ከላ እቲ ካህን እንታይ ዝገብረን ድቆራርፀን ኣይኮነን ድዩ ስለዚ ብሰይፊ ገይሩ ድቆራርፀን ማለት እዩ ከምቲ ኣምላኽ ዝደልዮ ቅርፀት ሒዙ ዝስውአን ማለት እዩ ምስ ፅፍረን ምስ ጨጉረን ወይ ምስ ክስታየን ኣይኮነን ጎላጉሉ እዩ ደቕርበን መስዋእቲ ዘየድሊ እንዳበዓል እቲ ናይ ውሽጢ ናውቲ ኣልይዎ ኢልካ እቲ ሓደ ንግዳም ገብሩ እተን ኣምላኽ ድበላ መስዋእቲ እዩ ደቕርባ ኣብዚኣታ ኢልካ ሕጂ ዕብራውያን 4:12 ቃል ኣምላኽ ካብ ክልተ ዝኣፉ ሰይፊ ይበልሕ ዝፈለ ሪኢኹም ኣለኹም መንፈስን ነፍስን ሓድሽ ክዳና ትፈላለ እዚኣ ድሓር ኣብኡ እንታይ ኢሉ መሲልኩም ጅማትን ዓፃፅንትን መፈላለዩ ኣካላት ናይቶም እንስሳታት እዩ ቁርፅርፅ ኣቢሉ ከምቲ ኣምላኽ ዝደልዩ ቅርቦ ንዓኻትኩም ከዓ ኢልካ ሸዑ ርኢኹም ናና ዕብራውያን 12:1-2 እንታይ እያ ትብል ስጋኹም ህያውን ቅዱስን ንኣምላኽ ባህ ዘብል ጌርኩም ኣቕርብዎ ሪኢኹም እታ ትኽክለኛ መስዋእት ንኣምላኽ ክትቀርብ ሕጂ ክቆረፅ ዝግብኦ ነገር ኣሎ ካብ ስጋ ቆሎስ 3:5 ንበዓል ቅትለት ንበዓል ክፍኣት ንበዓል ገል ቆረፁ እንዲ ዝብል እንታይ ብሴፍ ጌርና ኣብ ኣእምሮና ሰይጣን ዘቐመጦ ሰባት ዘቐመጥዎ እቲ ኣረጊስ ሰብና ክኸይድ ከሎ እቲ ናይ ኣዳም መንፈስ ዝሓደጎ መዓልታዊ ክንበልዕ ከለና ንቕንጥ ሴፍ ኢና ንልእ ከሎ ንቕንጥቦ እዚ ክልተ ዓይነት ሴፍ ኣሎ ተሓደ ወርድ ምዝራብና ፀላይ ነጥቃዓሉ ተሓደ ከዓ ኣብ ርእስና ተቐመጠ እዚ ኣምላኻዊ ነገር ነጥቃዓሉ ክልቲኡ መጥቃዕቲ ድፍኒ እዩ ተሓደ ብካልእ ዛራ መከላኸለው ንኸውንስ ስለዚ ካብ ክልተ ዝኣፉ ሰይፍ ማለት ይከላኸልን የጠቅዕን እዩ እስከ ድሕሪ ይበሉ በኢየሱስ ስም ናይ ቃል ኣምላኽ ግዜ እዚ ግዜ እዚ ኣምብለስድ በኢየሱስ ክርስቶስ ስም ሻሎም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ደሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሕዝካ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትርኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ
ጽቡቅ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቅ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቅ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና። እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ። ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅድ 6 ከ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ። ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወን መንግስቲ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ። ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታት ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተፀሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኽሉ። ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ስክእትወና ክእል እዩ መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ህወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንህወት ከቶ ኣይርኣን እዩ። ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ህወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ህወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3:15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ መዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ። ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንቲ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደይ ሓይሽ ይኸውን። ስለዚ መፅሓፍ ቅዱስ ኣይልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢ ኸ ኣለዎ መንግስተ ሰማይ ዳኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዳኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረ ብርሃን ተቐሚጥዎ ደሎ ክእትወካ ይክእልን እዩ። ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከም ዘይትኽእል ኣነ ቐርብ ከም ዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከም ዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከም ዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽቱ ናብ ቅድሚስ ፅሩያት ኣይኮነን። ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሪት ይኮነትን ልካ ብርሃናት ብሙሉእን ዘንደሚቐ ንድረአያ ከማ ናብ ቅድሚ ንፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይቲ ሰብ ኮይና ኣየናይ ሰናይቲ ጌርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ልእትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ኸመይ ክንቅበላ እዚኣ ድበልኩም የሱስ ወንጌል ዮሃንስ 10:46 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህወት እዩ ብዘይበኣይ ካኣትዋ ድኽእል ሰብ በዚ ነገርኩም ብምሉእ ካኣትዋ ድኽእል ሰብ የለን ኢ እቲ መገዲ ኣነ እየ ንዑናባይ። ስለዚ ማቴዎስ 11:28 ኣቱም እትፅዕሩ እንታይ ክንገብር ንፅዕር መንግስተ ሰማይ ክትኣቱ እንታይ ክትገብሩ ትፅዕሩ ፅድቂ ኣምላኽ ክትቅበሉ ገፅ ኣምላኽ ክትርዩ ኣብዚ ምድሪ ትፅዕሩ ዘለኹም ኣይከኣል ኢልዎ ናባይ ንዑ መጀመርያ ኣነ ክዕርፈኩም እዩ
سلازي قبر هوارات أربعة عشر تغلطة بقوق كن دحين إن خال أفتحت سماي نخال أيتو هبل مو نخال تمل قال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلازي إجزي أبي ربو ناتو تصدق إن من هو نوده هو تايلو هبل لي تقبله كذبله ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتره مل أختخري أخلوه تأبدك سماي سناي أبو تصدق إلا كاديو إذا أنا أبوت أنك خانم أيوة نودي هو نامدري نستقبل لك هذا بلا هبل ليلو لما أنا يسوس قبل خيلي سرحي فتصن قبرني إني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم زو تتسأل كم ويت كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم حريلك شو نشعو تاني أبوت أنك نبلب خخت متيع سماينات كخون أبينا أبو تحليهم إذا زوج زار ود الله بملؤه ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحب حكيم إذا أنا تصلي يدور له تقوله تصلي إذا ما عاد يتحلفكم بليس كذكروا بحماء عيد لني إذا ما عاد زي أخذ ذكروا هي وذر خبكم لا ما عاد تخين أخذ ذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كله ألك أسمع جزيز تذهب كاني أنا حتي أتنيا يناخه نسغاس لي كتبل كم سماي كم زمت عكا كم تسألك كم زموت كان تسيك أون أبيمان أملاخ كم زلخا وملو لبي يأمن بعافيك يمسكر الله ويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد الجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زين يرو أب لوكاس حد سبع سنين استنتري نه خمسة أربعة تنك سبع سبع حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت علتنا دحنا بزي فرحات كنملخو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لو مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كرون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألام لخ مسرت جن نفرحات نيجا زار أسمال سألوه أجزي أبير نقول ما كرا موت سأسل أزلوه فرحات مالت كاب تريو تداغاغامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازور كاين نيكا نو صلات ودكتن أب قمتي أتي نقدميت كي تغيد ما أسرت دقبر فلاتايو كاب سيطان زب دالو واتمت ناي فرحات جن هزب أملاق نت أزوات أولي مقدي ألوه ما تحاق زارب كله قدام يوهانس أربعة عشر شمونت فرحات سقايت رأي دمت سئل ناسق إيزم بركاي كتاب فقر في تسمت جنا نفرحات أوتي أتبارو مالت في تسمت الملئت أني أملاق فقر تردأتو أملاق كم زفكرو أملاق كم زقدسلو أملاق كم زحليلو يحليفو نتألعي كم زيهو زعمن نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاق نقدميت النقد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات أتعيد الحزم ويد ما كان من السيطان زلك فلات أكونان يزبلو وي كلني أما تحق الدوس كالاي قرنطوس سالة شدشته موسيس أقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملأن كلني خمز نبرا يوز الزارب ويد ما تأقلقلو تتناي كلني أقلقلو تلوالو ما تحق الزارب كله كلني كترقمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويد خامن ودكتن الناتسئة داي سبات افتخاري خوني حدا حدا جيزيون سبات ممهران لكيو ويد ما اندك زارس امرخا تومنت دا قبر زي ساقيكا خوينو يخوني نكايو ما تحق الزارب كله رميشو منت حدا كلتن التوم اكريستوس يزلو كلنا يبلو مكان مبالو هاور يا باولوس ابرميشو عطي اسنا اربعة الاسنان حموشن حق املا تزاز املا فقد املا كقبر زي مخالو تداغا قامي موداقو وي انا مقدر سب انت ايه قبر الو كم تساقيه دحر مرأي ابرميشو منت حدا قن منفس قدس ماتي خمزيلو نتوم هيوتوم اكريستوس تصورت كونني يبلو من إلو مغنياتو كريستوسيوس أم مسكال نعين نعاقاتكم من كمل حنسة بأبو سلو تخننا روميشو منتقب حارس كع سلسته أم مسكال كعادنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكوني نوائي كريستوس أبكن ما أملاح سلز رأيلك كريئلك خلنات كامستيا ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكي زلغا يوت نات كاي كونن ويتوين عدك هوت المخنيات حاتيات من قدام نا كريستوس يوصل لزوننكا
أي تخنني خا قال يسمع بتزلا أخن زأمن نيزل ألمي وتعلاتو كموت نبي وتساجر مبر نكونني نفردي أي قربنيو بس بالك دم يسوع صار إيو يسوع كرستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجن سب كوينو أمره عند مات أخس كاد مات أنفس كنز والله أي كونني كرستوس ترى إلا يو والله هذا نقدر تردد مات عك زارب كله تميت سياسة 40 سنة حموشن أنا سلرئ سيلة جبن كازخول دهر حجي أي ذكروني أملاخ هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وطرا ديكونس كم زرسع رسع وايو حسوا إسيتان سبات حسوتي أم أملاخ بينو حق أني خوين ترغبيو أي تكونن أي تكونني كابزل لخم وتسوء سلام نعاقاتكمي ثالثاي نكريستيانات سيطان نموغا زتك أمالو فلاتا أزيدا سحق أبزحالو فل العسرع عمت العسرع حموش عمت أقلوتي بركد بل أتعيتو زحازم أبقال أول منافت مجمري حدش دخونا لقزي ستك أمالو نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حموش ششمي بوم نقال يوم أجان أنت لك مالتي بلوم نقول يوم جنا خذ حقيات كايت أرخان مالتي بلوم نقول لقول يوم زي عبا خون كاي خاي بلوم نقول لقول يوم نيزر من فصل لك أمبر نقول لقول يوم كابا فتصم سيد أن أتيكا أمبر السخابة فتصم نعملك تكون هاي تخلي خان من تايست حسبيلو يساق يوم كلا جربكم زفترة أربعة تغاب حدس أربعة قايل نقابل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتوم صو دلي خاتوم تكونن أبز أودق تعلم سلزلها نجد الدنيا حسب كم تأكى كهم بس وعلو ما يكيتن كفن وجه إيه قبل زخل سب كم زيلة كم زيلة لك نجد الدنيا أبز أودق تعلم حسب بعل خاتوم صو زكونة حسب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته شد كفتها عمت أتلاكا سلزق زي أبير حلف أبو صدق بزي تحوص كم أكا كريستوس نترك يفلتو نحاتيات كا يفلتو دمارات أتصن كم زخانة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حساب متي كحاتيات أي كونن أعد كيون زبترة أربعة تقب حدس كأربعة أي الحساب متي وانا أبيل قتلو أم لا تزاربو إذا حساب زي أي لو هو كي تقبلان كي زاربان تايدا كت جزء يقبع كاي كم يجرا جنا سوات حساب كابي وتم كأنيز تقولوا سلس تودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيد نيو حجيس لزخونة كم على سكاي كلاي جنا ساينس عالم ودسب كاب عرف كيف سكونه 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماق حساب بمس أنا السحر لخ بمبان أنا السحر نبريها حتى أتى إلا نيو ثالثاي قبلهم التحمق حسب حسبني نو واي كنت حسبي خا يسوس كسع زمت بيو كسع زن لها حما حسب كمتيو كنت شو نزو تراك حسب ده اللي اتيل كاني ايدي كم برهلك نسمعي كت كيد تاني كوني اللين ازاو دقت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زي زمت اك حسب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حسب حسب ما تقال له تكبر دقت بيك الله حتى أتيا كت جزء يجيب أكا إيو أنا البعض دمت أك حسب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فسس عشر أربعة تنس عد زور جم سلزلو نعوره ها تنت أحت أجم يبل كان بس دمت أك حسب جن أي تكونن أي تكونن زيادة كل خاء أمونغ حسب أمونغ أردن دل في اللي كان لا ليو جبا متعارف كزار كله خلاص هاي كورنتوس عصر معرف أربعة حمشن مش فلتت أملاخ زتارة لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس خلو إنا أي ملانو حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري وخم سرح حساب ناب أرد سرح له ما قد بيك دامي كلا أي سالس أي معلتي نات دجاج من ناقوم أس أكيم سمت أخا أرد خي تسرح خلو أفرس سوئها كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو إذا أرد ذهب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منقار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برخة هيئتون
تم قدامو عين السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز صلخو سلز صمكو سلز غلغلكو برخت يغباني زبلو اي اتونيوم لوكاس 10 تاعو مشغاب حدث 30 كتر ايو اب غزاني رندي نوح حمت اغلغل كان دي اي بارخندي زبل سب اي نيرو غلغليوم بام بعلقاس 10 شمنته انا خمس غوني دلو حاتياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب سو مني صو مني صلي عشرك اي هبه دبله كاتسدقي دبحال برخت وطينا نفطا غلغله سبات نوح بمغلغالوم نوح بمنبارم اب غويتا نوح بمصلايوم بمصاموم تراي برخت كصبايز دلي سبات كاب برخت ترفو خوينوم توم كانوا اوت كا سلازي صمكو سلازي صلخو نوح اب غويتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هي و سلازي لهو اي بارخني زول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتز ود كايو ودقات اي تبارخ افيسون حاده سلسته قدامى بيتروس سلسته شعته غلاطيا سلسته 10 سلسته 10 4 برخت دمص كريستوس بزبحال اكال كريستوس يو تشكيمونا بيوت كاد مص اقوم ساعتها خطرخ بمبر بسناي كان بودقات كان بصلوت كان بمدق اسكان بصوم كان بمبلع كان ناب هيوت كاد مص برخت يل جن عين صوم عين صلي غصام لا حي لمارت ايكونن كن صومن كن صلن كا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املح دلنا فقري نزب املح نرسنا زلنا ها ناي معباي دليت ديكوينو بوز مصغله فليخو بحجز ما حذف تر يلن تديكون كريستوس نخوتي تسقل نبلالنا مستر برهات كريستوس يسوسيو عبد خما ود قدلخو املكتنا دو او املكتكم عمشاي سبات شيطان كا 10 اب كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي متحف كان قرنطس 15 شعته بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدوني عمد كلت عمد دحري ثلاثه عمد نايت مالكو حلفه فيليب ثلاثه شعته 7 10 دحري زلنا حدكو نابت قدمه يدلو اسبع عوت بخريستوس يسوس يغويله زخدل دلو مجدي كريستوس يبحال زلوا اب كريستوس كروخ بدلنا كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان العال حجها الو دفرح حكا منفس بعلو هوني ابا امره حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مال بو زيحده ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مص نيركا اب تعد تديت نبر نيركا اب سرح تديت ات نيركا از بزنس تديت جمرون نيركا اب زيت خسيان تديت خيد نيركا اب سفره تديت عين نيركا مسكستو تديت غرامت ويدما تديت محزون نيركا مسكستو زغبر كا جيغاتات تعسا حب انت يتحبت زبل ازن نامصا كساق كاي تفقدلو اب قدما يزلو يعبي دحري يزلو ندحدك غويل خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخنتن بيتكون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو كلايتيميتوس 1497 املاح منفس تبعتن فقر الراس خامك زامبر منفس فرحات ايهابنان سلا زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاط سب مستفله قرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قال اي كاب حلمي شيطان الحلم تاع مي تقملو سباتكم موتو ابو عد حو حفتي ازمات كموت يركم كدهو خلهم كطمي كاب صلاح كتبارروا كچنقو كتباسو كغدو خل سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاح اذا حسب لي سناي تلكمو فريسو فريسو فريس اي ترعدو في ابيهر زعباكم زحاسوا ابزي دولو ابلي تيلن املاح كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده كله كن حلم كبر بعتي بقس قداماي بلو مع التخت حسو زغب وعلك تحلم تخليها مكبب حمشاي معرف حدن كلتن بلو مع التخت حسو وعلك كلاي ابيو شامنه معرف حلمو ويو شيطان حلمي يسددو سالساي سغاغاز دليو ايو واتي كو يهودا حدا شمونتن شعتن يحلمنا ناول الرخوفو اما قرا شخا امات يوس حدا معرف اب كله ابز فتره 30 شعتن جميركم املاح كحلمي يلقى ذا كل حلمي امين ون مالت ايكونن
كاب أملاخن أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر ثلاثة أربعة تجتهدك جام من تحليم كايو أمو بتغتكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقولي تقبله زيادة غلقن ما بتجسي ناتك ناتي حلم زي كونه أزق عليه أزق على دويلك نجوه سحلم كايو مستساك أطرق ولا نجوه تزارب أملاخ إذا حسب ليس النايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشة دست بالبصرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زومتو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدونغو يلو لصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلوخم وسيطان اكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انت زامنكم متان كفرس بق دانيال ثلاثه عشر شيشه مساتو سيدرق مساق عبدنيقول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبلا تصلخايو كلاي كلاي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يصلخايو تشغبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصليخا سلاذ قركايو مصحاك زارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزبل اند حد دونغي كاسي يفقركالو مالتي حنا تصلي ايواز يكون اغزابير سي كم بعل ساميئل كاب دانك سعبي ارشبع قالاتهم زي ود كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد ابراهيم سيد راهل سالي وازي كون اغزابير سي اسرائيل انجبت اند بحالا كارتا اب عالم دو كبلي اغزابير املاك ميسا ابراهيم اسان حمشن عمد كدونجي خلو زرعه املي اجوخاتكم انت دونجيو مدري دغوز سباتن كابخون كاصلوتكم دولدو انقوا دونجي سالو هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيفرون كتمهارو تدليو بغلت مغدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيفرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kevronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتقتك على الأملاغ زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا متحقق دوس كزارب كله او غبره حوارات 10 تشعته كست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرغحه اندا ابي خديب قدسان حيل طنقلتي سغا زناوت معنات قال املاح زاته وانت زرغحن اماني قال املاح زاته وانت زرغحن قطر كتم هاجر برخت ازابير يا اصلا امو سكم زنكبر قولوا سي 14 شيء اذا باخذكم تنغري دبدابي نابلودقيا غصكم كن زنبب غبروا ابلودقيا زنبرتك اباكم كم تنبب غبروا ازملو مقدسان اسكن زغبروا ابيتي كتكاتاتلو كابز حلف بركد بولا عمتات نويح عمتات صلحت مرتن بحج اب صباح لوكو فيديو متان كمصاكم تتبارخكم لخالوت متان كبصح اب تحت زلا ابيتيوب ابوستل حنشم لكم اعطيكم جست اب تحت دول اغزابير سمسك سبسكرايب تبقيح ملكت اوقوا باقوغ احمد اكون كحبركم مالت ابغونا دنا دول نوتيفيكيشن متان كمصاكم تاع دول كاع تطوا نوزحات نبرخات كخوني لكم تاعنيكم بروخاتكم تبارخوا